بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ تہاکوں اساں اپݨے 12 سال والے گھاہ دے حوالے نال ݙسیسوں۔ ماشاءاللہ تساں اے گھاہ گراس ݙیہدے پیو 12 سال والا، جیڑھا یعنی جیڑھا نا راہو، تاں اے تقریباً ہینی اوسط عمر ہوندی ہے 12 سال، 12 ایئر۔ ٻہوں جھاڑ پیدا کریندے۔ ہک جیڑھا ہے نا، ہک ݙنل راہو، ہیندی قلم ملدی ہے 2 توں 3 روپے دی۔ او تساں راہو ماشاءاللہ جیڑھا ہے نا، ہیندے اچ دودھ دے وچ وی اضافہ تھیندے، گوشت دے وچ، جانوراں دے وچ اضافہ تھیندے۔ اے تساں ݙیہدے پیو ماشاءاللہ میݙے قد کولوں ماشاءاللہ وݙا ہے۔ میں اُتے وداں۔ اے پہلی ہی نہیں، پہلا پلو آ ڳئے گرمیاں دا۔ ماشاءاللہ تساں ݙیہدے پیو۔ اے میں تہاکوں ݙکھا سڳاں تاں اے ماشاءاللہ میݙے قد کنوں وی وݙا ہے، کافی حد تئیں وݙا تھی ڳئے۔ ٻہوں ہی بہترین گراس ہے اے۔ ہک تاں بندے کوں جیڑھا نا رہاوݨ دی، بار بار گراس رہاوݨ دی ضرورت کینی پوندی۔ ہک دفعہ رہاؤ، جند چھڑاؤ، جان چھڑاؤ۔ بار بار، میݙا جیڑھا نا سولر سسٹم میں پاݨی دا خرچہ کشا کینی ہیندا۔ مطلب ہک دفعہ رہیج ڳئے، دوبارہ بج گھنو، مطلب جوار دا، مکئی دا وغیرہ وغیرہ، کوریا تھی ڳیا، برسین دا، کئی ہووے۔ سیالے دے وچ اے جیڑھا نا تھوڑا ٻہوں رک ویندے، تھوڑا ٻہوں رک ویندے تے جیڑھا نا گرمیاں دا زبردست گراس ہے۔ حالی کجھ پودے چھوٹے ہن، کجھ وݙے ہن۔ میݙا ارادہ ہے کہ بجارا گھن کے اے ساݙا ہک ڳان ادھا رہدا کھڑے ہیندے وچ مزید، کیونکہ اتھاں امبے دی چھاں ہے، جنی وجہ توں اینی گروتھ کم ہے۔ لیکن اگر اے دھوپ والی جا تے رہو تاں تہاکوں ݙکھیندوں۔ دھوپ والی جا تے ہیندا جیڑھا نا قد ماشاءاللہ وݙا تھی ویندے۔ اے تئیں رہی ودوں، ساݙا ارادہ ہے مزید اڳوں تے ودھاوݨ دا، تاکہ اساں اینکوں مزید ودھاؤں۔ برسین ݙیہدے پیو تساں، ہک ݙو پلو کھاوا تے ݙیہدے پیو کیڑا وغیرہ لڳ ڳئے۔ اے ݙیہدے پیو میݙے قد کولوں ماشاءاللہ ہݨ وݙا ہے۔ بہترین گراس۔ اے سائیڈ اساں مزید رہیسوں۔ ساݙا ارادہ، ساݙے کنے بجارا کھڑے، او ڄل تے تہاکوں ݙکھیندوں۔ کوہ نور دا جیڑھا گراس ہے، اے ہیندی اے اختتام پہنچ ڳئے، مطلب اے گرمیاں آ ڳئن، اے ویلا تھی ڳئے۔ بس اساں ہݨ ایکوں ختم کریسوں، ہݨ جیڑھا نا جوار وغیرہ اساں رہیسوں۔ اے گراس ہے، بیوٹیفل گراس، جانوراں واسطے بھی اچھا، ٻہوں بہترین گراس ہے۔ ساݙے کنے بجارا کھڑے، ہیندا مزید اساں اڳوں تے ودھیسوں تے ولا تہاکوں مزید ݙکھیسوں، کیونکہ اے ہک دفعہ رہاؤ بس، ولا جیڑھا نا ہیندا خرچہ ٻہوں گھٹ ہے، پاݨی وغیرہ لیندے رہ ونڄو۔ ایݙوں تھوڑا تھوڑا چھوٹا ہے، بروتڑی تھیندی آندی ہے ماشاءاللہ، ول وی میݙے قد دے برابر ہے۔ اے تساں ݙیہدے پئے میݙے قد دے برابر، ٹھیک ہے۔ کجھ سائیڈیں کنوں جتھوں دھوپ ہے، اتھاں جیڑھا ہے نا ساݙے جیڑھا ہے نا قد کنوں وݙا ہے، جتھاں چھاں ہے اتھاں گھٹ ہے۔ اے ݙیہدے پئے دھوپ والی سائیڈ توں ماشاءاللہ اے ٻہوں وݙا تھیا ودا ہے، ٻہوں ہی وݙا، تقریباً میݙے کنوں ڈبل ہے۔ اے تہاکوں اساں ݙکھیسوں۔ اے تساں ݙیہدے پیو میݙے کنوں وی ٻہوں وݙا گراس ہے۔ تے لہذا تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ساکوں فالو کریسو، تے ساݙی آوݨ والی ویڈیو، بیل آئیکن کوں لازمی دبیسو، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو جیڑھی ہے نا، او تہاکوں بروقت ملدی رہے۔